ترا یک مخصوص ٹائم پیریڈے ءِ توکا زندگی کنگ ءِ موقع رستا، اے مخصوص ٹائم پیریڈ ءِ توکا تو کئی کئی لحاظا زندگی کنے، کئی کئی واسطہ زندگی کنے، کئی کئی خاطرا زندگی کنے۔ تو اگاں وتی جند ءِ سرا بھروسہ کت نہ کنے کہ آ تئی سجیناں چہ نزیک تریں مردمے، آ ترا سجیناں چہ شتر زان، آ تئی کمزوریاں زان، آ تئی نزوریاں زان، آ تئی ہرابیاں زان، آ زان کہ تو کجام جنک ءِ سرا پستا بوتگ ئے، آ زان کہ تو کئی کئی سرا پشتا چی چی کتا، آ زان کہ تو چکا دروگ بستا، آ زان کہ تو کجا چونیں چونیں بے ایمانی کتا، چونیں فراڈ کتا، آ زان کہ تو چے چیزے ٹہینگ ءِ واسطہ کیارا کجا دھوکا داتا۔ آ تئی گندا چہ گندگ تریں چیزاں زان، آ تئی شر چہ شتریں چیزاں زان۔ آ زان کہ تو کئی محبت ءِ واسطہ کجا وتارا پش گیتکا۔ آ زان کہ چکا سالیں تو کئی انتظارا نشتگے۔ آ زان کہ مردمے مغروریں، مردمے استیں وتارا چیر دیگائیں، بلے تو انگا آئی نیمگا روان ئے۔ آ زان کہ تو چکا چیز بے مطلب، بے حاجتا کتا۔ آ زان کہ تو چکا شریفیں انسانے بوتگے کہ تئی دیما ترا، میری داستان کو ذرا سا بدل کر، مجھے ہی سنایا سویرے سویرے، کوئی پاس آیا سویرے سویرے۔ آ زان کہ تئی جندے دیما، تئی جندے مردمیا، تئی زانتگیں قصہ وتی رنگا پیش کتا و تو صرف او او کتا۔ تو آئی ءَ را اے حال بہ نہ داتا کہ تو دروگ بندگا ئے۔ تو آئی ءَ را اے حال بہ نہ داتا کہ تو استیں وتی مفاد ءِ خاطرا بازیں چیزاں گڑمڑ کنگا ئے۔ تو باز رندا باز مردم ہچ نہ گوشتا، یلہ داتا، بل حالانکہ آ قابل قتل بوتگاں۔ تو باز مردمانا اے واسطہ ہوں ہچ نہ گوشتا کہ تو چارتا بل اے بزگے، غریبے، کمزوریں انسانے زندگی کنگا ئے۔ تو اے مرد کہ تئی ہمراہیں، تئی گومائیں، تئی جندیں، تئی ذاتیں، تو ایشی ءِ سرا بھروسہ نہ کنگا ئے، زمانگ ءِ سرا بھروسہ کنگا ئے۔ ہما مردمے گوما بھروسہ کنگا ئے کہ ترا شری ءَ نزان۔ ہما مردمے سرا بھروسہ کنگا ئے کہ آئی ءِ گوما تئی تعلق نی۔ ترا ہما مردمے گپ تورگا ایں کہ تئی گوما زندگی کنگا نہ ایں، تئی مسئلہاں نزان، تئی جیڑہاں نزان، تئی قابلیتاں نزان، تئی بے ایمانیاں نزان، تئی لچیاں نزان۔ تو ہما مردمے سرا بھروسہ کنگا نہ ئے کہ تئی ہر چیزے تہا گون انگو۔ کدی تو گریتا، کدی ترا بزگ بوتا، کدی یک شررنگیں سبزیں جنکے کہ دگریا استیں، آئی گوما عشقی کتا، تئی کجا دل ستکا، کجا تئی دل نہ ستکا، کجا تو چچو ایمانداریں انسانے، تو چچو بے ایمانیں انسانے، آ اشاں زان۔ تو ایشی سرا بھروسہ نہ کنے۔ تو بھروسہ کنے مہلوک ءِ سرا، تو بھروسہ کنے زمانگ ءِ سرا، تو بھروسہ کنے ملا ءِ سرا، تو بھروسہ کنے لیڈر ءِ سرا، تو بھروسہ کنے آئی سرا۔ منا دگرانی زاہ اے واسطہ بدل کت نہ کنن کہ ما دگر ءِ سرا بھروسہ نہ کنیں، ما حنیف شریف ءِ نقاد ءِ سرا بھروسہ۔